በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በክርስቶስ ክርስቲያን ወወልድ ወንዳ መንፈስ ቅዱስ መንፈሳን ተሰማሁም ናይ እግዚአብሔር ቤተሰብ አፍቀርቲ አዴና ቅድስተ ቅዱሳን ንግድ ማርያም ስድራ ቤት አምላክ ደቃ ዓደም ንቅዱሳን ዝኾንኩም ህዝበ ክርስቲያን ብልዑል እግዚአብሔር ኣምላኽና ስም ከመይ መፂኹም ከመይ ቀኒኹም? ኣሜን። እግዚአብሔር ኣምላኽና ሓጃትናን በደልናን ክፋትናን ከይተመልከተ ናብዚ ቅዱስ ከረኑ ስለዝኣከበና ስለተዘይውዳእ ምሕረት እግዚአብሔር ኣምላኽና እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ጸሎትን በረኸትን ናይ ኣዴና ቅድስተ ቅዱሳን ማርያም ተረዳእነት ናይ ቅዱሳን መላእኽቲ ናይ ቅዱሳን ኣቦታትናን ኣዴታትናን ጸሎት ምስ ኩላትና ይኹን። ሓራይ እምበኣር ክፋል እግዚኣብሔር ኣምላኽ ለማዓንቲ ብቓላቱ ክምህረና እዩ። ከምቲ ኩሉ ግዜ እንመሃሮ ዘለና ዘለናዮ ወቕቲ ግዜ ጾም ኣርባዓ ስለ ዝኾነ ለማዓንቲ እንመሃሮ ትምህርቲ ድማ ብዛዕባ ሓምሸይቲ ሰንበት ዘላ ደብረ ዘይቲ ተባሂላ ትፅዋዕ ብዛዕባ ክፋል እግዚኣብሔር ኣምላኽ ክንምሃር ኢና። ነቦታትና ነቢያት ሃዋርያት ምስጢርን ጥበቡን ዝገለፀ እግዚኣብሔር ኣምላኽና ምስጢርን ጥበቡን ይግለፀልና። ሓራይ ኩላትና ከም ትፈልጦ ማለት እዩ ኣብ ኣርባዓ ፆም ዘለዋ ሰናብተ ክንደየን ማለት እዩ ሸመንተ ኮይነን ለማዓንቲ ክንደይ በፅሕና ኣለና ማለት እዩ። ሓምሸይቲ ቀዳመይቲ እንታይ ኢልና ነርና? ዘወረደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማይ ከም ዝወረደ ንፍቅርና ክብል ብዙሕ ሽግርን መከራን ከም ዝረኸበ ዝገልፅ ኮይና ተኻለይቲ ከዓ እንታይ ትበሃል? ቅዱስ። እግዚኣብሔር ኣምላኽ ቅዱስ ስለዝኾነ ንሕና ከዓ ብቅድስና ክንነብር ቅዱሳን በዓላት ቅዱሳን ሰባት ክነኽብር ቅዱስ ተባሂላ ተፀዊዓ ማለት ሳልሰይቲ ከዓ ምኩራብ። ምኩራብ ከዓ እዛ ሕጂ ዘለናያ ቤት መቅደስ እያ። ኣብ ቤት መቅደስ ኣትዩ ጎይታናን መድሓናስ ክርስቶስ ነቶም ዝሽቅጡን ዝሻየጡን ዝነበሩ ቤተይ ቤት መቅደስ ክስመያ ንስኻትኩም ግና በዓቲ ጓሓል ዝገበርኩማ ከም ዝበለ ነታ ቤት ኣምላኽ ስሙ ማሕደሩን ዘለዋ ክነኽብራ ከም ዘለና ንሕና ከዓ ቤት መቅደስ ኣምላኽ ምዃንኩም ዶ ይትፈልጡን ኢኹም ይብለና እሞ ነታ ቤት መቅደስ ዝኾነ ሰብነትና ኸ ብቅድስናን ብንፅሕናን ክንሕልዋ ንምዝኽኻሪ በቲ ሳልሳይ ካ ብራብዓይ ደረጃ ካ ናይና ተማሂና ዝሓለፈ መፃጉኡ ከዓ ዝሓመሙ ዝዓወሩ ብዙሕ ሕማማት ዝነበሮም ሕማማቶም ከም ዝፈወሰሎም ንሕና ድማ እግዚኣብሔር ኣምላኽና ዘለና ሕማም ስጋዊ ዘለና ሕማም መንፈሳዊ ብምሉኡ ናብኡ እንድሕር ቀሪብና እግዚኣብሔር ኣምላኽ ካብ ኩሉ ሕማማትናን ካብ ኩሉ ርስሓትናን ክሓፅበናን ክሕውየናን ምዃኑ ኣብዚ ሓለፈ ተማሂርናያ ነርና ማለት እዩ። ለማዓንቲ እምበኣር ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽ ሓምሸይቲ ተባሂላ ዘላ ደብረ ዘይቲ ተባሂላ ይፅዋዕ። ካብተን ሸመንተ ሰናብቲ ብፍላይ ማለት እዩ ብቦታ ተፀዊዓ ዘላ መንያ ንድሕሪና ደብረ ዘይቲ ብፍላይ ከም ርእሲ ጌርና ለማዓንቲ እንምሃሮ ብዛዕባ ምፅኣት ጎይታ ኮይኑ ግን ኣብ መዝሙር ሓምሳ ፍቅዲ ሰለስተ ዘሎ ኮይኑ ኣርእስቲ ትምህርትና ኣምላኽና ክመፅእ ግና ኸ ሰላሒሉ ኣይኮነን ዝመፅእ ዝብል ክንፋል እግዚኣብሔር ኣምላኽ ክንመሃር ኢና ማለት እዩ። እስኪ ምሳ ይበሎ ኣምላኽና ክመፅእ እዩ ግና ኸ ሰላሒሉ ኣይኮነን ዝመፅእ ኣብ ቅድሚኡ ዝባላዕ ሓዊ ኣሎ እዩ ማለት እዩ። ሓራይ ክንፋል እግዚኣብሔር ኣምላኽና ታርእስቲ መዝሙር ሓምሳ ፍቅዶ ክንደ ኢለኩም ሰለስተ። ስለዚ ኣምላኽና ክመፅእ እዩ ግና ኸ ክመፅእ ከሎ ሰላሓይ ይኮነን ዝመፅእ ደብረ ዘይቲ ክንመሃር ከለና እምበኣር ዋና ዕላማ ናይቲ ትምህርቲ ቅዱስ ያሬድ ኩላትና ክንፈልጦ ነተን ዘለዋ ሰናብቲ በቢ ኣስማተን ሂቦ ካብቲ ፍሉይ ነገር ዝገብሮ ጥራይ ምፃም ጥራይ ምስጋድ ዘይኮነሲ ብዛዕባ ኣብተን ሸመንተ ሰናብቲ ዘለዋ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ዝፈፀሞ ስራሓት
ዝተዛረቡ ቃላት ንደቂ ሰባት ዝመሃሮም ንደቂ ሰባት ዝፈወሰሉ ብሙሉኡ ተጻሒፍና ምክንያቱ ኣብ ፆም ኣርባዓ ፆም ጥራይ እዩ ሰብ ንፀው እቲ ፆም ጥራይ ዘይኮነ ንመስ ፆም ክንበልዖ ዝግበኣና መግቢ ቃል ኣምላክ ክንሰምዖ ዝግበኣና ግና ብመሰረቱ ብፍልይ ዝበለ ክብሪ ናይ ጎይታና ንመድሓና ክርስቶስ ዝገልፅ ብዛዕባ ኒቆዲሞስ ድዩ ብዛዕባ ደብረ ዘይቲ ድዩ ብዛዕባ ሆሳኢና ድዩ ብዛዕባ ናይ መፃጉዕ ድዩ እዚኣቶም ኩላቶም ጎይታና ንመድሓና ክርስቶስ ዝገበሮም ንደቂ ሰባት ዝገበሮ ፍቕሪ ዝገበሮ ዓብዪ ዝኾነ ትምህርታት ዝገልፅ እዩ ነዚ ስለ ዝኾነ እምበኣር ደብረ ዘይቲ ብስምቲ ቦታ ተፀውዕሎ ደብረ ዘይቲ እንታይ እንድሕሪና ብፍላይ ብኣካል ከይድና ብዙሕ ግዜ ተሳሊምናዮ ብዙሕ ግዜ ዘሚርናሉ ብዙሕ ግዜ ድማ ኣብኡ ጉዕዞ ከይድና ስለ ዝኮንና ብዛዕባ ደብረ ዘይቲ ንዓና ቶም ኣብ እስራኤል ዘለና ንፈልጦ ኢና ግን እቶም ኣብ ርሑቕ ዘለዉ ሰባት ደብረ ዘይቲ ብፅሑፍ እዮም ዝፈልጥዎ ማለት እዩ ግን ደብረ ዘይቲ ማለት ናይ ዘይቲ ቦታ ማለት እዩ ብእንግሊሽ ማውንቴን ኦፍ ኦሊቭ ይብሎም ማለት እዩ ብዓረብ ውን ከምኡ ጀበላ ዘይቱን ይብሎ ማለት እዩ ጎቦ ናይ ዘይቲ ናይ ምንታይ ናይ ኣውሊዕ ኣብኡ ስለ ዝበኩል እቲ ኣውሊዕ ድማ እንታይ ዘብል ማለት እዩ ምፀመኦካይ እንታይ የምፅእ ዘይቲ ስለ ዘምፅእ ናይ ዘይቲ ጎቦ ተባሂሉ ኣብዚ ደብረ ዘይቲ ኣብ ብሉይ ክዳን ኮነ ኣብ ሓዱሽ ክዳን ብዙሕ ተኣምርታት ትምህርትታት ተገይሩሉ እዩ ብፍላይ ግና ፀቒጥና ንሪኦ ኣብ ሓዱሽ ክዳን ስለ ዝኾነ ጎይታናን መድሓናት ክርስቶስ ኣብ ደብረ ዘይቲ ኣብ ኩሉ ከባቢ ኢየሩሳሌም ይምህር ነበረ እሞ ምሕዳሩካ ኣበይ ነበረ ይብል ማለት እዩ ኣብ ደብረ ዘይቲ ኣብ ደብረ ዘይቲ ንሃዋርያት ኣቡነ ዘበሰማያት ዝመሃረሉ እዩ ኣብ ደብረ ዘይቲ ንኒቆዲሞስ እንታይ ዝገበረሉ እዩ ካብቲ ዝነበሮ ግብይ ዝኾነ ትምህርቲ ዘረዳሉ እዩ ደብረ ዘይቲ ጎይታናን መድሓናት ክርስቶስ እንታይ ዝገብረሉ ዝዓረገሉ እዩ ኣብ ኒታንያ ናታንያ ማለት ደብረ ዘይቲ ምስ እዩ እንደገና ድማ ዳግማይ ምፅቱ ዝመፀሉ ደብረ ዘይቲ እዩ ደብረ ዘይቲ ቅዱስ ቦታ እዩ ከምቲ ሃዋርያ ቅዱስ ጴጥሮስ ኣካላዊ መልእኽቲ ምዕራፍ ሓደ ዘሎ ኢልዎ ዘሎ ኣብቲ ቅዱስ ደብሪ ከለና ኢሉ ንደብረ ታቦር ከም ዝገለፆ እቲ ቦታ ድማ ደብረ ዘይቲ ንባዕሉ ቅዱስ እዩ ስለዚ ኣብዚ ቅዱስ ቦታ እዚ ኣብኡ ብዛዕባ ምፅኣት ስለ ዝተዛረበ ጎይታናን መድሓናት ክርስቶስ ነቲ ጎይታናን መድሓናት ክርስቶስ ዝመሃረ ትምህርቲ ንምዝካር ቅዱስ ያሬድ ደብረ ዘይቲ ኢልዎ ማለት እዩ ነዛ ሰንበት እዚኣ ደብረ ዘይቲ ኢልዎ ደብረ ዘይቲ ዝብል ማእስን ማእስ እዩ ዝዝከር ብዛዕባ ደብረ ዘይቲ ብዛዕባ ምፅኣት ማእስ እዩ ዝዝከር ንሕልና ብዛዕባ ምፅኣት ኩሉ ግዜ ክዝክሮ ይግባኣና ግን ቅዱስ ቤተክርስትያንና ብዛዕባ ምፅኣት ተዳሊና ተጠንቂቕና ኩሉ ነገር ድማ ኣስተውዒልና መታን ክንፀንሕ ሰለስተ ግዜ ኣብ ዓመት ትምህርቲ ይወሃበና እዩ እንድሕር ዳ ኣስተባሂልና ኮይና ኣብ ፀሙነ ነዌ ክንመሃር ከለና ዘለዋ ሰናብቲ ሓሙሽተ ኣለዋ ከም በዓል ኖላዊ እንዳበልና ክንከይድ ከና ደብረ ዘይቲ ዝምውና ኣሎ ብዛዕባ ደብረ ዘይቲ ኣብ ፀመ ነነዊዮ ኣብ ፀመ ነቢያት እንታይ ንገብርና ንመሃር እዩ ንምንታይ ምፅኣት ሃንደበት ከይኮነና ተጠንቂቕና መታይ ክፀንሕ ካልኣይ ኣብ ፀመ ጳጉመን ዘሎ ኣብዚ ወርሓ ጳጉመን ዘሎ ኣብተ ናይ መወዳእታ መዓልቲ ብዛዕባ ምፅኣት ንመሃር ኢና ዓለም ኩሉ ዝነበረ ክራማት ሓሊፉ ልክዕ ናይ መስከረም እዋን ናይ ፍረ እንደገና ድማ እቲ ዝነበረ ብሙሉ ዝናብን ዝነበረ ኣሸጋሪ ኣብቲ ናይ ክረምትን ሓሊፉ ልክዕ ናብ ቀውዒ ወይ ከዓ ናብ ናይ ፍረ ግዜ ስለ ዝበፅሕ እቲ ዝነበረ ናይ ፅልማት ግዜ ናይ መከራ ወይ ከዓ ናይ ብሉይ ኪዳን ኮይኑ እቲ ናይ መስከረም ግዜ ከዓ ናይ ምፅኣት ግዜ ወይ ከዓ ናይ ምፅኣት ግዜ ይምሰል ስለዚ ኣብኡ ተዳሊና ክንፀንሕ ከም ዝግባእ ከንፀንሓና ይምህረና እንደገና ድማ ኣብዚ ሒዝንያ ዘለና ኣብ ፆም ኣርባዓ ከዓ ብዛዕባ ደብረ ዘይቲ
نمهار مالتي كمتي نحنا نمهارو تدالينا دلنا اي تدالنا انقنا نفسنا بعلنا انا انتحان قبر زلنا مالي كن حتى زلنا سلزم بقى زمارة داوي استزارو مكالات بزعبات تنبي زقرمي مالي كله تنبيت بزعبانا يقويتانا نمرحانا سكوسس نولاد بزعبانا يقويتانا نمرحانا سكوسس مسدان مسكال مقراف مدنسا ممسا بمول متزارب عبزغ زارب كله أملاحنا كمالسيو يبل مالس اتزمالس مانيو جيابير قلقل سباك نقويتانا نمرحانا سكوسس ين عسوي جن زمره داوي تزمن من يرو ماري املاحنا انت غبري كملتيو كملت خلخا سلاحي يكون زمن ازي مسمنتا يتحازلنا عند حرينا مستقداماي مصاتو تقداماي مصاتو كملت خلو سلاحي لي مز كمين حرينا أدينا عند سنجل مريم لكمل أختي قدوس جبريل كبسرة خلو نعا نبينا تراي نجيروا كالس فل سباي نبر تمسا حلوة إلو زوج سلام قدوس يسفون زفل أي نبر مهنياتو نبي تليم كوزارا بسباها لمسكنو تاني سام سرايا تنشأنا قبل أما تاسو والحالة سباي فلتر شعوب ويتانا مرحانا سكرسوس عبيت اليم من سول الماء والحالة سفلس لزي نبري ملاقت مسكو نتهم قواسوات كم زبو السربو كون نقر نمرأي نبيت اليم نعنا يتئلم كا نبيت اليم كم زبو السمو شعوب نقوينا ويتانا مرحانا سكرسوس للاتريو سبن ملاقت بحان ساب كم زمرو شعوب ما نخالو السبات كم زبو السربو وتوم زموت سبع سجل كا قويتا تولدي لهم كا كم زوجسون هوارات كا نا قويتا مولاد نا قويتا سقلت الإنسان كا نا علم مهرمة كم تقوله سلاحي مز ندعنا كم تقوله تقدام مساعد كا ندرك سبع كدحن كاول كتوم نزحمم فوز انت صبرو هسجل نستفو كملز من عاتو ودي تفو ودي غرتا ودسم نتفو داي كملسيو زمصه زمن صحف سلازلو غيتانا مرحا الناس كرسوس نعانا نخدحن نعانا كابز نبرنا وردت كابز نبرنا ناي اغازازا ناي مغزات ناي ديابلوس حارا متان كوصنا ملسيو مسمتر ما كلات نحم نفطو أبين كرنسي أبين أمنازر أتيو نعاتم كم يجرو خمس مهارم كم يجرو كم زر حنم اللي فلتنا زوجي كخمسي عارك قرنس أنا أمنازرني تواي الكساب قويتا صدق فل نيرمال قويتا خزارم كلنا حكيم حماتيم تايل قبرو زليو سلازي نتم زحمه مثلا كفوز قويتانا نبرحانا سكورسس نابزي مسيو حجي عبزداد ماي مسعات قنا سلاحي لو ايكون از مسر بخبري بخبري قويتا ايس كورسس تحقبري كمسي بخبري كمسي بخبري كمسي بخبري كمسي كم تزمار اي راوتي الوزلو اذكر ميز بالا حولي انتاي غيركم انتاي سريحكم ايرو متان كفردنا غويتانا مدح الناس كرسس بخبري بدمناك مسي كما تخلو انا ساكم بحاغوس كنكبولو ندحر كوينا بدسا كنكبولو ندحر دا كوينا حجي كندالو يقبعنا مرعاوي كمالسيو مرعاك كمالسيو عم استبع عليه
ዘለው ቤተሰብ ዘለው አዝማድ ዘለው ፈተውቲ በመልኦም ሐድሽ ክዳን ተኸሪኖ ንመርዓዊ ንመርዓት ክቅበሉ ማዕረኽ እንደይ ሸበድበድ ዘይም ናውዳ ዓመት ክንቅበል ማዕረኽ እንደይ ሸበድበድ ዘይንብል እዚ ግና ካብዚ ዝተፈለየ ሓድሽ ዓመት ክመፅእ ከሎ ንሓድሽ ዓመት ክንቅበል ገዛና ነፅሪ ሕብሪ ንለቂ ክዳውንትና ንሓፅብ ብዙሕ ነገር ንሱ ግና ሕጉ ኣይኮነን ዘድሊ እንታይ ዳ ኣለና ኣብዚ ሕጂ ልብና ብንስሓ ኣፅሪና ይቕረ ኢልና መፅዊትና ሰናይ ነገር ጌርና ብቅዱስ ፍቓዱ ተመላሊስና ንእግዚኣብሔር ኣምላኽ ንጹሓት ኮይንና ቅዱሳን ኮይንና መንቅብ ዘይብሎም ኮይንና ክንቅበሎ ድልዋ ክንከውን ኣለና። ምክንያቱ ኣምላኽና ክመፅእ ስለ ዝኾነ ኣብ ግዜ ምጽኣቱ ከይነሓፍር ኣብ ግዜ ምጽኣቱ ፍረ ዘይብልና ከይንጸንሕ ኣብቲ ግዜ ምጽኣቱ ወላ ሓንቲ ፍረ ዘይፍረና ኮይንና ከይንጸንሕ ካብ ሕጂ እግዚኣብሔር ኣምላኽና ክመፅእ እዩ እሞ ተዳለዉ ንበሃል ኣሎ። ተዳለዉ ድልዋት ኮይንኩም ንበሩ። ሰራቂ ንቤት ክሰርቕ ከሎ ወላ ሓደ ትዋና ኣይፈልጥን እዩ። ልክዕ ድማ ጎይታና ንመድሓና ኢየሱስ ክርስቶስ ከም ሰራቂ ኮይኑ ክመፀናይ መጽኣት ናይ መጀመርያ ናይ ሓባር መጽኣት ኣሎ። እንደገና ኸዓ ናይ ውልቅና መጽኣት እውን ሞት ኣሎ። እቲ ናይ ትንሳኤ ጉባኤ እዚኣ ከይኣኸለ ሞት እውን ክወስደና ይኽእል እዩ። ሰብ እምበር ኣለኹ ኢሉ ክሰርሕ ኣለዎ። ክመውት ኢሉ ኸዓ ብፅድቂ ክነብር ክኽእል ኣለዎ። እዚ ምስ ንገብር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ንኸብር እምበር ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ ክልተ ወይ ከዓ ምዕራፍ ሰለስተ ዘሎ እንድሕር ተመልኪትና ኣዳም ምስ ወደቐ ጎይታናን መድሓና ኢየሱስ ክርስቶስ ናብ ገነት ከም ዝመፀ ይነግረና። ሽ ኣዳም ኣዳም ኣበይ ኣለኻ ምስ በሎ ኣቦና ኣዳም እንታይ ገበረ እዩ ዝብል ድምፅኻ ኣብ ገነት ሰማዕኹ እሞ ፈራሕኩ፣ ስለዚ ተሓባቐኩ ኢሉ እግዚኣብሔር ናብ ገነት ምስ መፀ ድምፂ እግዚኣብሔር ኣምላኽ ምስ ሰምዐ ኣቦና ኣዳም ፈሪሑ ተሓቢዩ። ድሓር ድማ ልክዕ ከምዚ ናብ ገነት ዝመፀ ንዓና እውን ክፈርድ እግዚኣብሔር ኣምላክ ክመፅ እዩ። በብስምና መፀዋዓና ሽዑ ከም ኣዳም ፈሪሕኻ ምሕባእ፣ ሽዑ ከም ኣዳም ፈሪሕኻ ምህዳም የለን፣ ናብቲ ሃድሞ ነገር የለን። ኣብ ቅድሚኡ ኢኻ እንታይ ትቀው ዝገበርካዮ ሰናይ ነገርን ዝገበርካዮ ሕማቕ ነገር ድማ ብትኽክል ክፀሓፍ እዩ። ዝተነስሓካሉ እንተኮይኑ እግዚኣብሔር ኣምላኽ ንዝተዘነስሓካሉ ኩሉ ይድምስሶ እዩ። ነዚ ስለ ዝኾነ እምበኣር ኩሉ ግዜ ደብረ ዘይቲ ካብቲ ካልእ ሸመንተ ሰናብቲ ብዛዕባ ነፍስና ብዛዕባ መፅኣት ብዛዕባ ናይ መጨረሻ ዓለም ዝኸውን ነገራት ተዳሊና መታን ክንፀንሕ ቅዱስ ቤተክርስትያንና ትምህር ኣሎ። ድልዋ ዲና ኣይድልዋትን ዲና ዘላ ግና ነፍስና ንሕና ኢና ንፈልጥ። ቀፃሊ ዘፍርሕ ኣይኮነን ብዛዕባ ምፅኣት ክንዛረብ ከለና በቃ ናይ ፍርሓት ዘፍርሕ እዩ ኢሉ ሰብ ክግምቶ ይኽእል፣ ግን ዘፍርሕ ኣይኮነን። ቅዱስ ቤተክርስትያንና ብዛዕባ ምፅኣት ኩሉ ግዜ ምስ ተዛረበትሉ፣ ኩሉ ግዜ ምስ ዘመረትሉ፣ ኩሉ ግዜ ምስ ሰበኽትሉ እያ። ኣብ ፀሎትና እንታይ ኢና ንብል? ኣብ ሰማይ ዝነብር ኣቦና ስምካ ይቀደስ፣ መንግስትካ እንታይ ኢና ንብል? ትምፃእ። ናይ ዕለታዊ መዝሙርና ናይ ዕለታዊ ፀሎትና ናይ ዕለታዊ ባህግና ኮይ መንግስትኻ ትምፃእ፣ እታ መንግስቲ ንሳ እግዚኣብሔር ኣምላኽ እታ መንግስቲ ንሳ ኣዳሊና ዘሎ እንታይ እንድሕሪልና ኣብኡ ጥሜት የለን፣ ኣብኡ ሕማም የለን፣ ኣብኡ ሞት የለን፣ ኣብኡ ብኸያት የለን፣ ኣብኡ
ጸሊምኻ ፀዕለያኻ ነዊሕኻ ሓፂርኻ እዚ ኣብዚ ዓድኻ ኣብዚ ገዛኻ ኣብዚ እንዳኻ ዝበሃል ነገር የለ። እታ መንግስቲ ንሳ ሰላማዊ ዘለዓለም ሓንቲ ግዜ ምስ ሓጎስካ ዘይተሓዝነላ ምፀገምካ ዘይትጠምየላ ምስ እግዚኣብሔር ኩሉ ግዜ እትነብረላ መንግስቲ ስለ ዝኾነት ነዚኣ ትናፈቕ እምበር ተፈርሕ ኣይኮነት። ብዛዕባ እዚኣ ቦታትና ሃዋርያት ክዛረቡ ከሎ ብፍላይ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ፊልጵስ ክዛረብ ከሎ ንዓይ ሞት ረብሓይ ምክንያቱ ምስ ክርስቶስ ምንባር ስለ ዝኾነ እዩ። ንዓይ ሞት እንታይ እዩ ማለት እዩ ረብሓ እዩ ምስ ክርስቶስ ምንባር ስለ ዝኾነ እዩ። እምበር ንሕና ምፅኣት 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 ክበሃል ከሎ ክንፈርሕ ሕብና ኳልኣ ክንሕጎስ ክንክእል ኣለና። ምክንያቱ እቲ ፍፁም ዝኾነ ሰላምን ዕረፍትን ዘለዋ መንግስቲ ስለ ዝኾነ። ኣብዚ ሕጂ እዋን ግና እግዚኣብሔር ኣምላኽ መፅ ኣለኹ ተዳለዉ ተዝብለና ነይሩ ሰባት ንዕ ክወስደኩም ናብ መንግስቲ ኣምላኽ ክብለና ከሎ ሕጂ እንታይ ምግበርና በቂ ሕራይ ክኸይደ ፀገም የብሉን ምሳኻ ኢልና ተኸልና ደና ብእግዚኣብሔር ኣምላኽ ምኸድና ተኢልና ብዙሕ ምክንያት ምውፃል ገሊና ስድራ የረኣኹን ገንዘብና የመሓደርኩን ኣይተመርዓኹን ከምዚ ገበርኩ ብዙሕ ዘረባ መምፃና ማለት እዩ። ምክንያቱ ድልዋት ኣይኮንና ንመንግስቲ ኣምላኽ ንዑ እግዚኣብሔር ኣምላኽ ክወስደኩም ናይ ኣቦይ ብሩኻት ኢሉ ክወስደና ዋላ ተዝመፅእ ብዙሕ ምክንያት መምፃን። ቅዱሳን ግና ክኸዱ ሃርርቶም ምስኡ ክነብሩ ትምኒቶም እዩ ምስኡ ክነብሩ ኩሉ ግዜ ምስ ደለየ። ንሕና እውን እምበኣር ነዛ ሓላፊ ዓለም ነዛ ኣኽቢራ እተዋርድ ዓለም ንዕቕና ምስኡ ክንነብር ብሓጎስ ብደስታ ብፍስሓ ብሰላም እንታይ ክንገብር ኣለና እንድሕር ዳ ኢልና ብመሰረቱ ነታ ምፅኣት ናይ ጎይታና ንመድሓናስ ክርስቶስ ድልዋት ኮይንና ክንነብር ክንክእል ኣለና። ብዙሕ ግዜ ተነጊርና ብዙሕ ግዜ ተማሂርና ብዙሕ ግዜ ካል ኣምላኽ ቤተ ክርስትያንና ሜራና ብዛዕባ ምፅኣት እንተኾነ ንምፅኣትሲ ተዳሊና ደለና ንሕልና ድልዋት ኣይኮንና ምፅኣት ክዛረብ ከሎ ብዛዕባ ፍላያዊ ሉቃስ ወንጌል ብዛዕባ ምፅኣት ክዛረብ ከሎ ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ብፍላይ ጎይታ ዝተዛረበ ቃል ስለ ዝኾነ እንታይ እዩ ዝዛረብ ማለት እዩ ምፅኣት ወዲ ሰብሲ ልክዕ ከምቲ ብዘበነ ኖህ ዝነበረ ከምኡ ክኸውን እዩ። ይበልዑን ይሰትን ይዋሰቡን ነበሩ በቃ እግዚኣብሔር ኣምላኽ ክመፅ እዩ መርከብ ንስራሕ ኣምላኽ ነዛ ሃገር እዚኣ ነዛ ዘለናያ ምድሪ ከጥፋይ ኢሉ ኣቦና ኖህ ክሰግበኽ ከሎ እንታይ ሰብ እንታ እዚ ኖ ተፀሊልካ ዳ ኣብ ንቑፅ ምድሪ እትኸይድ መርከብ ኣላ እንታይ ትዛረበ ኣለኻ ይበልዑ በቃ ይሰትዩ ይየጎይሉ ብሕጊ እግዚኣብሔር ዘይኮነስ ብፍትወት ነፍሶም ስግኦም ይመላለሱ ነበሩ። ሽዑ ድማ እግዚኣብሔር ኣምላኽ ብላዕሊ መሳኩቲ ሰማይ ብታሕቲ ድማ መሳኩቲ ምድሪ ምስ ከፈተ ኣርባዓ መዓልትን ኣርባዓ ለይትን ምሳ ዝነበ ማይ እቶም ዝነበሩ ክፍኣት ሰባት ብምልኦም ጠፊኡ ሓደ ኣቦና ኖህ ሻምናይ ርእሱ ማለት እዩ ድሒን ነዚ ክዛረብ ስለ ዝኾነ ልክዕ ምፅኣት ወዲ ሰብ ከምቲ ብዘበነ ኖህ ዝነበረ ተዳለዉ እንዳተባሃሉ ዘይሰምዑ መርከብ ስርሑ እንዳተባሃሉ ንዖም ዝኸውን መርከብ ንስሓ ስለ ዘይኣተዉ ዳሕራይ ድማ ከምኡ ክኸውን እዩ ትሪእዎ ኣለኹም ማለት እዩ። ልብና ተነስሑ መንግስቲ ኣምላኽ ቀሪበ እያ ኣብ ቅዳሴ ቀፃሊ ዝንገረናይ ማለት እዩ መንግስቱ ቀሪበ እያ መንግስቲ እግዚኣብሔር ቀሪበ እያ እሞ ንስሓ እተዉ ይብለና ዲያቆን ቀፃሊ ከመይ ኣለና ንሕና
ننسحى استدالينا دتلنا جينا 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 خمزلو غيرنا ان نحسو ابنا لطون فلطو يهم مالك بزعبا سدوم غمران زدبره ملائخ نزه حتى ما زيخ نطفاينا كبلو كله نتم دقو حسي عدقو زنبر نعناي اذا حتى ما زيخ كطفاي املاك كبلو كله زوازي زنبره سلاز مسلو اي سمعو قال املاك موازي انا قصيرنا يلم كنغرنا خلو بلبي امينا بلبي تقبلنا بلبي اسباك خوني قلنا نتقال املاك هاي سمع زلم نزي قصال زنغرنا بمنتاي زمسال دهنا بزعباتن عسرت دناغل كزارم كله شعو منجست سمايات مبرهاتن حزن مرعاو قبلا زوزع عسرت دناغل تمثلي زين عسرت دناغل لك نعنا زغلطاي بزح غزي بزعبن سلا تزاربنا هنقليل غرنا خوزن خيلنا جن عايزين داين دحريلنا زين عسرت دناغل زياتن مرعاوي كمصوي كمصيو سماياو مرعاوي كمصي كمصي سلا زخون كند كمصي سلا زخون دما تقبلوا تبعي لك حمدان مارد زيابير املاك كمصي كمصي خولغنا لمري كمصي صباحي كمصي نسطر عايز فلطا سلازي دلوات بينغا منبار يد نساتن كنا انتي تنغيرن مرعاو كمصيو تبعي تلبامات كم تلبامات كريستيان كيدن زلوان قلتن عريمن تنسيحن حاجاتن تنازيزن مبرهاتن حزن زيتن حزن كنديلن حزن مالتيو مزيتن تنيحن ويتينكا مرعاو خمسي تواهيلن كمسوهن ويتا خمسي لنا نمهارزلنا نساتن قنا ترايك كنديل حزن قبر زي بالله ولحنتي منفس صاوي انت باهي لنبر ناي منفس راح زي بالله كندل رايح زي لبس لبسكا ناي مزمران لبس لبسكا ناي بيتا خريستيان زاد حنت راي كون امنت مس قبري احساني خا اطاميركا كتكيد كتكيد لك نيري ايه عفت قبايا نيري بيتا خريستياني ما لالس نيري مقال زيابير املاح سميع خاصة كبير كيادو تخلو سماعرك كاسي اب كلو قبرو بعيد كيادو يخاط بالمبر اب زيابير املاح مسيخا ونحن تنقر بحقن بسرعاتن بيتا كريستيان زيت خيطخنكا واقيم زياتن بار قال املاح تنقيروهم كلو شعو بهان دمت مالاتيو هتصب بيات بحيلن من واحنا يتقزي مرعاوي سلزدون جي تيان شلليلن تيان جنا خلق زي الدلوات كوين بالحريو فرق ليت مسكونه مرعاوي مسيو زر اللمسي سمعن تلبامات كيلي لن نتقن ديلن حزن مالاتيو مبرها توليع نتمرعاوي بحاقوس بنسا بزماري بعلل تتقبلنا إذن عاش خان داقر منعتو كنديل رئيس لزحزة مفتي كنديل انتهي بلن زيت يقول زيت سلا زي يقول لك هو اللي عتبلا مو اللي عيل شو خيرك صمك صومي بيتا مسمسة مالك كسلي كنسحي قال زبلا زبلا ملأ ويكا قدس كمال ذلي زبالين شعو عدي نقالا قالكا نديا ملم ما نزبالي الله من يعطى معالتي توديا من ملاد كدميزو اللي يسرحن بلا جزي مساعد هاي يسرحن ملتي مستبه على سنائي مقبارك سرحي لنا كتما خيرن بجا هاتكم من لكداي زيتي هاونا نقندلنا تبلنا نعنا زخوون قاها يبلنا ننتبعي شعوت مرعوي اتم دلواز زخون السبات اتم قرباز زخون السبات تقبلهم بيت عمز حزنكاي ساتن دناقلين قرمكم
ብድንግልና ደናግል የለ ሰውት አይፈልጣኒ ንጽህና ነርሞ ተሆነ ግና ግብሪ ነበረን ድንግል ጥራይ ኮንካ መምህር መዘምር ጥራይ ኮንካ ዘድህና ይቆን ዝሁሉ ንጽህና ከለውን ዝሁሉ አበ እግዚአብሔር አምላክ እና ተመላለሰ ከለዋ ግብር ስለዚህ ሐዛት መርዓው መስዩ መስተባለ ግብሪ ከገብራ ስራህ ከሰርሃ ከይደን አብ ከተማ ለሚነ ናብሰባል አይረኸባል ሽዑ እተም ቁርባ ዝነበሩ እተም ድልዋ ዝነበራ ነቲ መርዓዊ ክርስቶስ ተቀብለነ ንሱ ድማ ነቶም ዝተቀበልዎ ሰናይ ግብሪ ድማ ዝነበረን ደናግል ናብ ክብሪ ቦተን ከውርሰን ናይ ክብሪ ቦተን ከውርሰን ከሎ እተን ደናግል ዓያሽኻ መፅአን ኳሕኳሓ ኣብለኖ መን ይኽን ንስተኻክል ተባሂሉ ንሕና ኢና ኢለኖ ንሕና ደናግል ከም ዝበልና ኢና ከቶ ኣይፈልጠክን ኢሉ እግዚኣብሔር ካብ ዘይርሕመን ኣቦካ ይፈልጠካ ነ ተኢሉ እኳ ማዕረ ክንደይ ከቢድ እዩ ትፈልጥዎ ይኹማል ኪዳ ይወደይኒ ኢኻ ተኢሉ እኳ ኣቦካ ወይ ከዓ ኣደኻ ኪዳ ኣይጓለይኒ ኽ ኣይወደይኒ ተኢላትካ ከቢድ እዩ እግዚአብሔር አምላክ አይፈልጠካ ዴት ይልካ ማን ክፈልጠካ ኸ እግዚአብሔር አምላክ ስለ ዝደርበ ቆይ ናብ ቆረረ ጸርሲ ቤት መንግስት ነይሩ እግዚአብሔር አምላክ መሰቃለ እግዚአብሔር አምላክ አዋሪዶ ሽዑስ ከም ብዕራይ አንስ ገድ መን መጽሐፍ ዳንኤል ሳዕሪ ይበልዕ ነይሩ ቶም ዝነበሩ አገልግሎቱ ቶም ዝነበሩ አዝማዱ ቶም ዝነበሩ ቤተሰብስ ማን ንብሰብ ቁላሕ ይበል አምላክ ምዘከሮ ግና እቶም አገልግሎ ከም ብሓድሽ ከዓ እንታይ ገይሮም ሞ ኣተስዮም ኣምላኽ ተደርቢ እኳ ዘተሰካ የለ ምክንያቱ ካንኤልን ደቁ ክዛረቦም ከሎ እንታይ እዩ ሰብ ምስ ሰብ እንድሓርዳ ተባኣይሱ እግዚኣብሔር ክዓርቆእግዚኣብሔር ምሕረት ክረክብ ይኽእል ማለት እዩ ሰብ እውን ከማልደሉ ይኽእል ምስ እግዚኣብሔር ተተባኣይሱ ግና መን ከማልደሉ ይኽእል እግዚኣብሔር ተተባኣይስካ ወላ ሓደ ምክንያቱ ምስ እግዚኣብሔር ኣምላኽ ዝተባኣሰ ነቢናስ ባሕሪ ክበኣሶ ዓሳ ክበኣሶ ንፋስ ክበኣሶ ኩሉ እቲ ዝነበረ ተፈጥሮ ከይተረፈ ክበኣሶ ክእሉ ይነር ስለዚ ምስ እግዚኣብሔር ምበኣስ ዋጋ ስለዘይብሉ ክስዕር ወይ ከዓ ክብሪ ስለዘይብበካ ሕጂ ከይተዓፀወና ከሎ ማዕፆ ከምተን ደናግል ዓያሹ ዝኾና ደናግል ኣይፈልጠክን እየ ዝተባሃላ እግዚኣብሔር ከዓ ኣይፈልጠኩምን እየ ከይብለና ሕጂ ክንሰርሕ ኣለና ኣነ ምስ ቀሺ እገለ ዓርኪ ኣነ ምስ እገለ ዝበሃል ድያቆን ምስኡ ኸይድ ነይረ ከምዚ ከይድ እዚ ፎቶ ንፌስቡክ ጥራይ ዝኸውን ማለት እዩ ምስ እገለ ነይረ ምስ ገለ ነይረ ኢልካ ክትልጥፎ ትኽእል ኢኻ ንመንግስቲ ኣምላኽ ግና ብመስረጃ ዘይኮነስ ብግብሪ እዩ ዝውረስ ማለት እዩ ነዚ ስለዝኾነ ድልዋት ኮይንኩም ንበሩ ተባሂልነ ብዛዕባ ምጽኣት ጎይታናን መድሓና ኣስ ክርስቶስ ሃዋርያት ናይ ምጽኣትካ ግዜ ቀጻሊ ዝንገርናይ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 24 ዘሎ ምልክት ዓለም ናይ ምጽኣትካ ግዜ መኣሲ እዩ እቲ ግዜ መኣሲ ክንገረና መኣሲ ክኸውን ኢሎም ሃዋርያት ዝሓተትዎ ሕቶ ብጣዕሚ ደስ ዘብለካ ምክንያቱ እዚ ሕቶ እዚ እንተዘይሓትዎ ነይሮም ንሕና ናይ ምጻት ዓለም ከመይ ምልክቱ እንታይ ይመስል እንታይ እንታይ ከ ይግበር ዝብል ክንፈልጦ ዘይምኽኣልና ንኸውን ማለት እዩ ሃዋርያት ግና ናብ ጎይታ ቀሪቦም ብዛዕባ ህንፃ ቤት መቅደስ ምስ ረኣይዎ ደዚ ቤት መቅደስ ክረኣዩ ክፅብቕ ደስ ክብለካ የንፀባርቕ ኢሎም ቤት መቅደስ ተሓዲሱ ብፅቡቕ ተሰሪሑ ስለ ዝነበረ ፀሓይ ምስ ዓለቦ ዘንፀባርቕ ነበር ብዛዕባ ናይቲ ምውቃ ቤት መቅደስ ድማ ተገሪም ረኣየ እዚ ቤት መቅደስ ኢሎም ጎይታ ግና እዚ ትርእይዎ ዘለኹም እዚ ኩሉ ትርእይዎ ዘለኹምስ ኣብዚ ዘይፈርስ እምኒ ኣብ ልዕሊ እምኒ ኣይክተርፍ እዩ ንሪኦ ዘለና ውቅብ ከተማታት በዓል ፓሪስ ድዩ
بعل كل نريت الأفيديو كانوا كتماتها وقوات نزلنا كريو خلنا هنسعتك كندي دس بلا كان زي فرس كتما زي فرس يلا ما نعرف سماي المدرب كل توع وعي الحل زي فرس يلا سوونكم كل الكلو بالطعم الصبغ ندعبي خير كلو ما الصبغ كم ندعبي ملكو عيد صبغي أمو داتاقنا ملكو عيد فرس ملكو عمس فرس يقار نسود رايزي كونا مسموتها من يريد منا كله أكلات فرس زلت زي فرس يلا نبر دي كونا فرسي بس بستينا تمالز نبرنا لمز نبرنا ملكعنا لمز زلنا هوتنا عند عرينا فرسنا يلا دحارون صبق يرنا فرسنا زي فرس كنتو تفتير بزعالم زي فرس يلا نيلو شعو يسكا كم زبولم حالي قوى كيس حتوكم تغنكم هقان بزيه قدام ايتي حالي قوى كيس حتوكم تغنكم تغنكم انا كرستوسي النابلو بزحات بسميكم السيوم نبزحاتون كسحوتيو رايو حالي قوى كيس حتوكم تغنكم بزحات بسميكم السيوم بسمانيلو بسميك بزكوبة خشان كوني أملاقي بلغة تعرف تعرف غيرك بزكوبة كان نعملق بسمي كويل بسم كلايبل بسمو بتخرسان جبريم بسمو محبر جبريم بسمو سبل جبريم بسمو جن كل بسم أملاق استخفته بتخرسان بسم أملاق استجبرة سبل كله كل عيو كله تعيو كتب لايت خلنا بحق سرعة بتخرسان زي كي تقولوا نسوز فرس كيس حتقوم تتنقوا تأمري جبريل فوزي فوزي إلى مزحات سبات زي كونة مرتي سوو سواء أما مزحات قدس زي تمهرنا أما مزحات قدس زي تجلس أبوتاتنا زي مهارنا أبوتاتنا زي نجورنا دنجل ماريا أبزي أتوليدا ميكائيل أبزي عدو جبريل أبزي مدعني ألم أبزي عدو جوارك سابزي عدنا لك بسوح نقرات هاللو مالك سبقا نزغى المسحف قدس زي سبالي انتا يقبر مالك بسوح نقرات يقابل يسعبك قال كم يقرنا نهاولات مرتي قريفنا ناي سبات ومسوات نسمع لنا أبزي بيزيابير أملا زرق كم سباتك أبكال بوتاتات سبات ملك سبات كبو من دحريها سماين مدري نمنطي بزحات سحطون زقاقين له كم أعطم كي نقوم بار كي سحطكم تتنقو تعمر كوي قبريو كل تعمر زقبر ني أملاق دي من يعطو تعمر زقبر كله ني أملاق يكون من يعطو أما صحاب قدس ندحرينيا أبنا موسى تعمر قبر كله بدأ بترجيرو تمن كسرنا تابوتو بتر تمن كتير كلا وتم تابو بدنا يقل سخان تاي قبر يمير كم أقبر مودا تاجنا نتام كلن أباتر نايتام تام كالتي نعبنا مسيح تاي جرات بلعت بزها كون أبنا مسيح مخانو كابز يعبر سلاخ مخانو مري مالك بتزاي سبحان الله وا نايتام كوك جمس تام كالتو من با تامري قبر يمير دحريم كسر خير مودات خيرا املاق تجلس هاي بقى جبريل كعلم معنتي بقى كله قدسان من معك تجلس الى مزارب نفسه كيف تجاربك كيف سمك كيف سلها كيف بقى خاص بقى جزا خلنا ملاق تخيل محنت معك كم هي أدينا سنجل مريم مقا تمال أخ بأكال مسيو سلام نعاق يخون أو ما لهم مرتس أقا كبلا خلو إزيابير نمال أنا إزيابير مال أخ تقليت اللي لا يتحقو سر إن سلام تازيسي كم من يعيلا
كاب منيو إلى دنجت أتيزم أجر ماكم سلام تازس كاب من يخون الليلة دنجت أت كاب من إلى دنجت أت نمتاعي تحريرنا نديه وانجز حاته سيطان كيكون إلى تتراتر كل زقلة سألنا بعلمي رئي تقاعد اللي يزبها النقران كتراتر لنا بسبعي مسؤولة وندر دارينا خدم بلا لنمبر بكا سير كازي كون سبا نمتبار نيمسل نفس خان نمدعا سير كام كأنت قلت اللي ماريان تقلت آخر اللي بكا خمزي كردس قلت تقلت اللي ما عطاو بكا خمزي بطاقة بيمان كار لما عندهم صحيح سب كله هو يمانا يمكير نير سقام هو كم زي عنا تسوس وين ناس لا زخون بار كيس عندكم دا يقول تتمكم بزي كل نجار كين سحب كنت كن كلا لما نعرض بزحك نسحتي تقبلت لسان يس كرسوس تجلس اللي نع كم زي نقبله كبار خد كان نقبل بزحك نسحت له نزنا جاز كين ودا كيس عندكم تتمكم تم كلهم كا بسم يوم زمان بسم جزار سام بسم إيم بسم ودش كتب بس حاس لازلوا ثلاثة من قوتهم هاي بنحري وجن ورا وجن كسم جه فلا يبزر يزلنا مالت وجن كم يقول لهم علم بنقول لك أنت ف فري هذا أنت كتير عزل زلة نسوق نات راي مرن وجن ورا وجن كسم جه وجن زي بوليل أبش درابيت أب حوار أب سب أين سبيتن أب محزوت أب كله وقال بأسل له مفل الليل كرحنت له ناس لزغني وقين ورا وقين كسمعيهم تتنقهوا منقستي عبد العلم منقستي هزو عبد العلم هزوي كدستي ننحر عبسة تساساسي يزول لبكا تحالي نتحالي تحالي نتحالي تحالي نتحالي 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 نزل سلسلة النمبر تتنققو تماما تتنققو كسمعهم تتنققو بس نقر سلسلة تحتيلو بزوح نقر تقلو لهم قومي تميت مسي تقول لهم تميت علم أكم زي عانت بمسي قير دولة بنفاري بمو كوركور نسميات اندخلي ندك سبات جنات زبلة عبلا سبات أميوم بتميت كمتو بتميت كواردو خلو كتر خلا عبز معمل العالم زقرن سلزم بعد تميت قال أملاك قالو كم ده أمس عراش من تفر عسد حارس برو قال أملاك أميوم سبات نيمان نس أقام زبل اللوي قال أملاك مبار عبز حجوان أنا نسخاتكم مسانا خلو مسحب قدس تمينا لنا مسانا خلو زنبب مسانا خلو زسلة مسانا خلو كل نجر قال أملاك مني معنتي ما نقول يوم زنب ويتخزار كل سب بنجرات راي نبرني بمتاعي نالو بقال أملاك كلها تميت مسانا خلك زب الله قال أملاك خلك تمي خام من بارونا تميت كهون يقول كله نهيك قال أملاك تميتي نبي جابر أملاك تخزار كله سلزم بعد عبدنا مو داتا جزي بزح سخنة سببا شجر كمالسي فتنة كمالسي تريوا اللي هم هذي بعلم عبد الحجوان علم نام عملت نام عملت نام عملت كلا كله بخاردي زل مالك بنك خد كفل ببا خد كاردي جنزب كتو سري كل نجار بخاردي مو داتا بتخاردتا جنزب زيت كمال جزي خمسي عبد الصحف نسخة نبعلو شو دشامي تسان شو دشت صحف غيره سبات ست حزبو ها ناي سيتان كوينو جنزم كوت تدليها بينا جسم كوت تعلم دار غط خيدر لزلان دحرينا نفتي ناي سيتان مدرخ علم سيتان ندات قلت صراحة نمهنيات دحينا قبر سودام دحينا كدم زحفر زنبرة أملاك كاف سماي حاول ديني نغير زطفو حجي نريو زلنا ندحرينا قبر سدوم بقى وقعوي بانديرا غزا تسقي نريو سبانك حفر زلوم ازي انت ندحيكا تعالم بتعمي رخيصه خمزلا انا نر
سلازم بعد اتوانا تتمتنا ان تقالنا يا خير مالتي عبد الحج وان زلنا غزي بزعاب مسعد يس كرسوس بزحات مسحاتي بزح وج بزح بهاي مالت خد بمنفساو خد بسغاو خد وغال تدارينا حنصنا زو سحوت لو كاين سحد سلازي دلوات كنا كنبر كم زلنا فلاي اكلاي بيتروس بعرف سلاسته زلو بزعاب مسعد كزارم كل هارم قدس بيتروس أتو فقراتي إذا حجز صحف لكم زلقو كاليت ملغتي اللي مستزاربه أبتن دحروات معالتات كفاءات سبعاتكم مرسيو ندابلي زارب شعو تسفا مسعاتو دا أبي اللو كابتن أبو تحتنا زموت الله معالتي كام مجمبر تافترة حزو كام تزنبور إيزولو كبولي يوم سمايات كابتن تي بغات عملا كام زنبور مدرون كام ماين بماين كام استفترة كواني لهم يرسعو تشعو زنبور عالمون بماين تدفيني هاي المال ويكاتا في هاي إذي حجزو اللو سمايات المدركة بغالو نحاو تعاغيرو تم زيابين زيفور السبا تفريرهم كساعد أفو يحلو اللو عجون زل سماين مدر بغالي تعاوز زل حد ما كتفيل نزي نعاقبكم قلنا املا نمسعد انت هادو جي ولو نزل حته قلنا نسح حساب تعطو حساب نسح تعطو دا يقبر تصبيكم علي لذي تنزحنا كنصنح كنكل علمنا فلاي انت هون شي يجلس لكم نيره ازلنا يا مدري حمامي كل نغرات بدي حافر كحوز فرك حزن لما عندي مرعى قولي تحبوس بتحال لما أبوها ويا عندها مسكة تحزن تحال تركب تعنا تركب تحبوس تحمم تحزن بزحنا قريزن أبتا يا سميا ودي يرسالم قنا أزيو دس سبل هو سلزل لنا نعا تسفا قيرنا نعا نافعنا دلوا كوينا خلصنا حلنا انتاي لما سلتا نسبة تسبين نازل لحداش يرسالم لحينا حدش سماي حدش مدرنيو رأي وانس قال إسران حالن مرف سران حالك كم حال سبع أربعة؟ بتحرز يا حدش سماين حدش مدرن رأبو كم أي تقدم أي سماين تقدم أي مدرن حليفة ميم حليفة ميم زر يزلنا سما يلن بحرون دقيم سيلبون تقدس تقتما تحدى سير سالم نمر عوي أي لاخر تسلمت مرعة تداليا كم سماي كم أملاك تورك كلها كلا رأبو كابت زفان دلما عاو زبال الدمسي دقيم محدر أملاح مستبقوني مساعتهم كنبري نساعتهم هزبك وخانيهم أملاح بعلو مساعتهم كنبري أملاحهم كخووني أملاح كا نبزلو نبعات كابع عندهم كدرزيو تقدام اي حالفو دحري دقيم مت اي كخووني دحري دقيم ونحزن اويات ويس عاري اي كخووني زيابين أملاح سلت قالات سخبر استمسكرو دحراي افتر حراي واني نبعاتهم كدرز ببزح زنب عنا يوم سلا فقر بيت كريستيان سلا فقر سبا سلا مكرا سلا شجر ببزح نقرا هذا العالم بمتاي زين خنا مال دحارنا اغزابير املاح نبعاتنا دا قبري كدرز نزي اغزابير املاح هيك عنا نفتا عيني زي رايا لبسون زي حسبا قدستي يرساليم زخنل ابو دما حغوسن دستان زلوا موت زي بالله محدر أملاح من سبات كوني سبات لستنقر الله أبا خطونا ودس فقادي وبننا نحن غارك عم حجي بذقال أملاح سمعنا يوم بتك نمع راريو كنمع حشن زلنا تنسحنا سارينا كورينا كنفار زيابير أملاح دلوات كوينا هنسنح زيابير أملاح نلبنا يقنع يوم زيابير أملاح سلزم هارنا سلز قصصنا كبر المسقنا نلعبنا زنطفة زبولنا باب ملاحات جيري عرم اللي سبات لزيابير ولا ولا يتنقل ولا مسكرة كبر تاكتو يسبق سبلي زيابير أملاكنا وتبقى كل زيابير كل ساعة آمين.